السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاڈلا شیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی چوک۔ اے وے۔ سنگت، رات the time ہے، عوام کٹھی تھئی ٻیٹھی ہے۔ کیا کھاندے پئے وے ہوئی؟ چادراں کیا وݨیندے پئے وے؟ اچھا۔ چوکھے گھن آئے وے۔ حبیب نال لئی سے شرط۔ کیمرہ سامݨے۔ ہاں، ہݨ ݙس۔ حبیب نال لئی سے شرط۔ اچھا۔ بھئی 10 وڄے دے بعد حبیب نہیں اٹھا پچے۔ اچھا۔ حبیب آکھے توں پیسے ݙیو، امب ڄاݨا، میں ڄاݨا۔ ݙے ڳݨ 11 the time تھیندا پیا، حبیب امب گھن کے آ ڳئے۔ 11 وڄے گھن آئے ہمیں۔ چوکھے پیسے ݙتے نے؟ اساں تاں شرط ہار ڳئے ہیں، اساں 1000۔ چوکھے پیسے ݙتے نے؟ 1000، 500۔ 1000 دی شرط ہئی۔ کئیں کئیں 1000 ݙتے؟ 500 ݙتے، ݙتا 1000، 500 دے ہن، ادھے زیدی دن تے ادھے مسیر دن۔ بڑی شرط لئی وے۔ کتی کلو ہن؟ 5 کلو، 20 روپے بچ ڳئے۔ ولا 20 دا اتوں امب سٹائم ٻیا۔ 20 روپے دا ٻیا امب سٹوائی۔ یاد ہی نہ کرے سی۔ اے اساں دی ڳالھ تے کھلدے ہیں، جیڑھی ڳالھ۔ سنگت، امب کھا گھنوں، وت ملدے ہیں تھوڑی دیر بعد۔ انہاں امب مک ویسن، کٹ ہی سہی، جلدی کر یار۔ پہلے ٹنل کتنے کا کھاتا؟ ٹائم زیادہ ہے۔ پہلے ٹنل ہے، چلاؤ۔ 10 وڄ کے 37 منٹ تھی ڳیا۔ میں کل 11:30 وڄے ستا۔ مکا یار، مکا، منہ چ پاݨی ہے۔ جوس والا ہے میرا۔ تو میں کوئی امب ݙیو چا میں۔ تے کھٹڑا کیا؟ اے امب ݙے حبیب، امب ݙے۔ اے ݙو امب ݙیو چا میں۔ حبیب، امب ݙے یار زیدی کوں۔ زیدی امب منگدا پئے۔ ستے پن، کیا کو کیا کرے سو؟ ستے پن تو کپ بلا آسی تے گھن۔ او ستا پئے؟ اے 5 کلو دا شاپر ہے، کون؟ استاد۔ استاد ہݨ موبائل چلائی پن دفتر اچ۔ کھاؤ یار، کھاؤ، موٹیاں پال جانو۔ چل بھئی، ہݨ کٹائی توں شروع کر۔ راشد چولا لاہی ٻیٹھے، کو لڳی ٻیٹھی ہے گرمی۔ اس تو بندے ڈھیر۔ ہݨ کتنے امب ہن؟ چار، ݙو، چار، چھ، ست، اٹھ، نو۔ یہ کݙو پئے شاپر؟ راشد لکائی تے نہیں ٻیٹھا۔ ݙیکھو میں ایویں۔ راشد بھائی پین مک ڳئے۔ کٹیندے پئے، امب کٹیندے۔ ݙنداں اچ پھس ڳئے نا۔ تھوڑے کھاؤ آ، ہݨ ݙنداں اچ پھس ڳئے۔ لکڑ ہک متھے لڳی تھی، چو پھس ڳئے۔ حبیب کولوں پچھ، انٹرویو گھن، حبیب کیویں شرط لڳی؟ کیویں وت ریڑھی والے کیا، پہلے ریڑھی والے کولوں جو ڳئے ہیں، کیا آکھے؟ میں کوں امب ݙیساں 130۔ 130 روپے کلو؟ میں کوں آکھیا 100 روپے ہے، شام the time ہے۔ اچھا۔ میں آکھیا کوئی ٹائم روز۔ اساں وت اڳتے لڳے ڳئے ہیں، وت اڳوں امب بھی چنڳے مل ڳئے تے ریٹ سستا لڳے۔ میں جیڑھے واپسی آئے، میں پچھلا ݙیندا 100 روپے کلو، اساں اڳلے ڳئے، ریٹ ہی سستا مل ڳیا، 130 روپے گھن آئے۔ 20۔ 130 روپے گھن آئے۔ اساں سیاݨے۔ اچھا، نہیں، یہ یار، انہاں یہ ہݨ 130 روپے والے نے، 120 والے؟ 120 والے۔ 120 والے۔ توں کھٹا۔ یار، لومڑی والا رکھی ٻیٹھے۔ وہ یہ کیا انگور کھٹا ہے؟ رات دے 11 تھیندے پن، مارکا امب کھاندا ٻیٹھے۔ حال ݙیکھو۔ شرطاں دے پچھے ایویں لڳدیاں رہندے۔ جیں ٹائم لڳے اٹھی کے ٹر پو۔ شرط کھاوݨ دی لیندے وے، کم دی تاں نہیں پئے لیندے۔ کم دی اساں نہیں لیندے، کم دے جوڑ دا بندہ نہیں لبھدا ساکوں آپ۔ حبیب کیویں گٹھاں جوڑیاں نے؟ کہ اوں ویلے ولاگ حبیب ماری لت گٹھ کوں۔ سنگت، ہݨ عوام امب کھا کے ہتھ صاف کیتی ٻیٹھی ہے بالٹی دے وچوں۔ چیک کرے سو۔ 5 کلو امب، ہک، ݙو، ترے، چار، پنج۔ 10 کلو امب پنج بندے کھا ڳئے۔ سنگت چیک کرے سو۔ 2 کلو کٹا کھادے نے جا، 20 کلو اٹے دی روٹی پکوا کے، 2 کلو کٹا پکا ہویا ہے، اوہی کھا ڳئے۔ چیک کرے سو سنگت، 10 کلو امب۔ توں اپݨا منجا چا تے امب۔ ٹائم نہ لا۔ سنگت چیک کرے۔ منجا اپݨا ہے بھائی جان۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اوئے، توں تلے وینے؟